یو زنانا ٹی وی تا ناستا وا یو جنے او دروجی میاش دا دروجی ماتی ٹیم دے نو میل مانا ور کرا رات دل نا غمور اگا لور تاوی چی بچے لوری راشا دا میل مانا رازی چی دا رو جماعتی ور تا برابر لور تاوی موری پا دے ٹی وی کے وڈیر خواہ پروگرام دے او زنشم در کزے دے مورا پسے بیار آلا چی بچے ترا کزشا میل مانا رازی اگیلہ سا دا رو جماعتی بندو بس برابر کو سا پخلیو کو دا یوازیم نشم کولے وی دے اگا ٹی وی واقش تو دویم چتاو خاتا چی دا مورا تار وقت چگی ویلو گچے دان پسے دروازہ بند کر کیا دو رو جماعتی ٹیم شو نو بیا و تاغا مور چگا والا چی تاغا ارس خو ما تیار کرا میل مانم برا لیل نو راشد دا رو جا خو ما تکا کنا اگا رو جماعتی لم راکو نشو راکو نشو آخیر که موری والا دروازہ وطر دبی دروازہ نکلاوی گی اگر میل مانے میں اوصل چاہ جنہیں خو وقتی راسی مازیگر ادا سے ناسا چی ٹی وی کی پروگرام نے نو رو جماعتی لرا کو شو نے ماس رکھا روزگار رو سچل دی چی اسے دروازہ میں بند رہا او ٹی وی کلاو دی ورطا گئی گی دروازہ ڈبئی ڈبئی نے آخر ایک کنڈے ورپسی ماتا کرو چی ماتا کلا گور دی ٹی وی مخ کے ملا پرتا رہا گور اس خان چی ملا پرتا دا زری مور ور من رکھ لی چی جنہیں پز مکا ملا پرتا رہا چی لاسی ور وچی روچتی گی پلار تے واس کے میل مانو را منڈا کلے زور لگئی چی دا دزمکی دن روچت کی روچتی کی نا دم رکھ لکے ان خطر پا دزمکا پوری چی دزمکی نے سوک روچتو لی نشی جناب کم چی رشتہ دارانو یا نزدی خلقو آگوی ٹول لالن چی دا خضا دم رسی قدران دا جنو چی تی پا زور روچتو ٹول خلق زور لگئی چی تا چاپا کی ٹی وی تا گوتی کڑی دی یا با درشتہ وجن چورے گا دا بلا کو لگا خواہ کو کرن چی زیوشی چی پزور دا جنیو چتا گو خو چی ٹی وی تا یو کس گو تا کہ ٹی وی اچت شو بس جنیو چتا شو چی دو کسو نیو اچتا سپک شو وجود علاش سپک شو او دا خود چل پا دا ٹی وی کرے چی ٹی وی اچتا ہی نو بس جنیو چتی گی ورسا پلا سونو کی اچتی گی او چی ٹی وی اک دی جنیو بیازم کے پورین خد دا سمرا شرم و بیزتی چی غسلے ورکاو نو ٹی وی تی مخ کی اچت کا ورسلے دی خوی اوڑو نو غسلے والا ورکا نو چی بیا پکٹ کے واچو نو ٹی وی بی اچتاو نو دی وجود بس پکے دا او چٹی ہوئے پزما کا پروت نو وجود بیک لگے دا اخر کے جناب چ بیا جنازہ اڑا نو جنازہ سوک نہیں چھو چتول کلا کون خطل چ جنازہ چتا کی چتا کی نو چتے گی نہ چاوی چ بس خوش شرم اسم شرم دے اس کو زمون سر لڑا گلی دا دا ٹی وی رات چس کے چیو ک ٹی وی کے کیوں نہیں ونو جنازہ سپ کا چھو چتا شو ٹی وی تے مخ کے روان جنازہ اور پسے روان ہو چ قبر تے رسول مقبری تا او قبر کی خخولا قبر تے دن نکی بے وجود کلک دے حتی دیتا خبر اور رسیدے چٹی ہوئی اور سر کے پلاحات کے خود اور سر خفا کو